بليٽن جي شروعات ۾ اوهان سان خبر شيئر ڪنداسين. پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري او آء سي اجلاس کي خطاب ڪيو آهي. سندس چوڻ آهي ته دنيا موسمياتي تبديلين جي اثرن کي منهن ڏئي رهي آهي، پاڪستان موسمياتي تبديلي جي ڪري گهڻو متاثر ٿيو آهي. بلڪل ناظرين اوهان کي اپڊيٽ ڪيون ته ٻوڏ سبب ملڪ ۾ جاني ۽ مالي نقصان ٿيو، سمورا شعبا متاثر ٿيا، ٻوڏ جي صورتحال کي منهن ڏيڻ لاء دنيا پاڪستان جي مدد ڪري، بلاول ڀٽو زرداري او آء سي اجلاس کي خطاب ڪندي چيو ته اسان کي خطي جي بهتري لاء گڏجي ڪم ڪرڻ جي ضرورت آهي، پاڪستان ۾ ٻوڏ متاثرن جي بحالي لاء به اسان هر ممڪن قدم کڻي رهيا آهيون، پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري چيو آهي. دنيا موسمياتي تبديلين جي اثرن کي منهن ڏئي رهي آهي، پاڪستان موسمياتي تبديلي جي ڪري گهڻو متاثر ٿيو آهي، پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري جو وڌيڪ چوڻ آهي ته ٻوڏ سبب ملڪ ۾ جاني ۽ مالي نقصان ٿيو، سمورا شعبا متاثر ٿيا، ٻوڏ جي صورتحال کي منهن ڏيڻ لاء دنيا پاڪستان جي مدد ڪئي. بلڪل ناظرين بلاول ڀٽو زرداري چيو ته پاڪستان ۾ ٻوڏ متاثرن جي بحالي لاء به اسان هر ممڪن قدم کڻي رهيا آهيون، اوهان کي اپڊيٽ ڪيون ته دنيا موسمياتي تبديلين جي اثرن کي منهن ڏئي رهي آهي، پاڪستان موسمياتي تبديلي جي ڪري گهڻو متاثر ٿيو، بلاول ڀٽو زرداري چيو آهي ته ٻوڏ سبب ملڪ ۾ جاني ۽ مالي نقصان ٿيو، سمورا شعبا متاثر ٿيا، ٻوڏ جي صورتحال کي منهن ڏيڻ لاء دنيا پاڪستان جي مدد ڪئي. پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري خطاب ڪيو آهي. سندس چوڻ آهي ته پاڪستان ۾ ٻوڏ متاثرن جي بحالي لاء به اسان هر ممڪن قدم کڻي رهيا آهيون، اسان کي خطي جي بهتري لاء گڏجي ڪم ڪرڻ جي ضرورت آهي. بلاول ڀٽو زرداري تاشقند ۾ او آء سي اجلاس کي خطاب ڪيو آهي. اوهان کي اپڊيٽ ڪيون ته پرڏيهي وزير چيو ته پاڪستان ۾ ٻوڏ متاثرن جي بحالي لاء به اسان هر ممڪن قدم کڻي رهيا آهيون، اسان کي خطي جي بهتري لاء گڏجي ڪم ڪرڻ جي ضرورت آهي، بلاول ڀٽو زرداري تاشقند ۾ او آء سي اجلاس کي خطاب ڪيو آهي.